الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن لم يجعل الله له نور فما له من نور وقال وقال يا أبا بكر أنت صاحبي في الغار وعلى الغوث صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما فجزي الله محمد سور یار برحق گزرو تمن شاد نئے دنی کی نیائی جان پان پن نئے تمن بد بزرا حضار محفل جمعہ کس مبارک موقع پر جمع سبدن والے ساری مہین طرف السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ لچپت کروڑ بین ہم دوسرا سزا وار پروردگار دو عالم یہ تو ای بون کے لیے کھڑا گسن توفیق عطا فرمو صلوات و سلام حسین تاجدار ارواجم حضرت پیغمبر آخر زمان جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم
جميع الأنبياء الكرام صحابة كبار من المهاجرين والأنصار أهل بيت أطهار تابعين تبع تابعين أزواج مطهرات شهداء كاملين إلى يوم الدين رضوان الله تعالى عليهم أجمعين. Çünkü az burada Ursi Mubarak Afdal Bashar Ibad Al-Anbiya bi Tahqiq Aba Maqribi Siddiq Allahu Ta'ala Khalifatul Usul Bila Fasl Yine Sirat-i Mubarak ki silsile pehle Juma sandar kayme kiya guzarishat تو ان شاء اللہ الرحمن آج کے کرو خراج عقیدت پیش بدربار حضرت خلیفۃ الرسول امیر المومنین ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ اللہ تعالیٰ اللہ تعالیٰ دین اس نقش قدم پہ دون عالمن من نقش قدم پہ پکن توفیق تو دون عالمن من کری یہ سائے عارفت عطا یہ سرسی جماعت تو پتمس جمعہ اندر سورہ توبہ کیو کینسو آئی مبارکی کے حوالہ کور میں تو ایمون کے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ہی جس سیرت کی مبارک اس پٹ کا اور خاص کر اس مشہور و معروف اخواقا شو تین جس ذاتی اقدس سے وابست سگو گاری ہیرو کو گاری ساور کو کا تو تج گردو نواز اس کی گزارشات کرا ان شاء اللہ الرحمن تمہیں گزارشات بوجھ پکناوان پکناوان کربا تم زحمت تمام یہ تو امیر پر کہ اللہ تعالیٰ کری یوں دسی شفا تو وسالت عطا اللہم صلی علی سیدنا محمد و علی سیدنا محمد و اصحاب سیدنا محمد و بارک وسلم علیہ بسم اللہ الرحمن الرحیم لا تنصروه فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين يذهما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا یہ کفار مکہ حضور صلی اللہ علیہ وسلم ظاہرا مجبور کے ہجرت کرنس پہ اور ہجرت چرز گن تمو سفر رکھے سفر بھی جانب مدینہ منورہ اور دورائے سفر یتک اس گارس من تمن تشریف آوری فیت آوری سگو گاری سور تاعت غارس مز یہ معاملات پیش آئے ایون دون صاحبن پانوے تو تمہیں چھو قرآن پاکن پائنیس یا تا زیا پائنیس سینس مز چھو قرآن پاکن تمہیں جائے اس مز تو اس پٹر سے اس طرح ایون کا ایپیٹ میں جمعہ کے گزارشات کران تو حضرت ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ریت رسول رحمت صلی اللہ علیہ وسلم ات غارس مز پان سوئی زوی صاحب امی سات یمن سے کہ راز و نیاز کی خط کری ہجرت متعلق آگو حضرت علی الحسان یمن فرمو تہ روزو سا مدینہ مکہ معظمس مز اور یم اس کی امانت چھ یت کن مکہ والین ہند یم کریو سا یمن ادا اور پنس بستر نازس پہ سائک حضرت علی المرتضیٰ اور ات بستر نازس پہ آرام تراون اخ معنی تاوان تو یہ تھوڑ معنی تاوان مگر یہ ون آرام ترا حکم آتی اور حکمس حکم رسول شامل تو حکم رسول آسان پت کن حکم زاجی پاک حضرت شامل حال اور امہ سات بستر نازس پہ حضور سندس آرام ترا یہ روحانی مقام تاوان اتھ ونان پہ ونو تصوف کن یمن حض کربن مت ون پیر صوب اگر کسی صاحبس پنس زندگی مز پنس مسلندس پہ بہن پنس مسلندس پہ بہن یہ امس طالب سند خطر آسان عالمی تصوفس اندر تھوت ات مقام ات آسان زبان حال ات مز یہ معنی تاوان امس خلت بخشان پن پیر پنس مسلندس پہ بہن مراد تاوان ازنی خلت یاد تجو تھی کیا ازنی خلت اور حضور صلی اللہ تعالی علیہ وسلم بہنو ات رض حضرت علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہ
پنٛنِس بِستَرِ نازَس پٮ۪ٹھ. یہِ اوس مَسنَندِ نبوت دروازٕ چھِ بنٛد، مگر یہِ اوس مَسنَندِ نبوت اور اَتھ پٮ۪ٹھ آو قرار بخشنہٕ یَتھ رٲژ حضرت کرم اللہ تعالیٰ پانَس رفیٖق یِم سۭتۍ تُلِن، تِم ٲسۍ حضرت ابا بکرٕنی اللہ تعالیٰ حضرت علی مُرتضیٰ سۭتۍ تہِ عالمِ تصوُف تہِ لِحاظہٕ سپٕدۍ تٔمِس سۭتۍ تہِ طٔریٖقتٕکۍ کیٚنٛہہ معاملات اَمہِ بِستر کہِ حوالہٕ تانۍ. اور یُس وۄنۍ گاڑِ سَورَس اَندر ترٛےٚ دۄہ یِمن دۄن صاحِبن پانہٕ ؤنۍ میلے، یہِ سورُے چھُ اہلِ تصوُفن نزدیٖک تصوُفٕکۍ واریاہ راز ہیٚتھ. یہِ چھُ تصوُفٕکۍ واریاہ راز ہیٚتھ چھُ یہِ قایِم یہِ سورُے گاڑِ یہِ رُت واقع. خاص کر تھٲیزیو تُہۍ یاد حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ییٚلہِ تہِ سمکھان اوس خلوتس منٛز کُنہِ ساتہٕ ابو بکر صدیٖقس، اَکُے عرض اوس کران عمر فاروق، دپان اوسُس اے ابو بکر یِم مےٚ زندگی منٛز نیکی کَرِ یا کر یِم سارے کَرے بہٕ ژےٚ عطا، مےٚ دِ ژٕ پَنٕنہِ زندگی ہِنٛز اکھ نیکی، فرمونَس یۄس راتھ ژےٚ گُزٲر چانہِ خۄشہِ منٛز اوس جِناب محمد رسول اللہ، یہِ اکھ نیکی دِ ژٕ مےٚ، بَنہِ مےٚ پَنٕنہِ سارے نیکی. حضرت عمر فاروقن ہِنٛز نیکی کیاہ چھِ؟ لوکان باقی نبیَن لکان عمر، اگر مےٚ پَتہٕ نبوتُک دروازٕ یَلہٕ آسہِ ہا سٲری مسجد نبوت لٔگۍ مےٚ عمر فاروقس اَندر، یہِ شُر ہٮ۪کہٕ مگر نبوتُک دروازٕ چھُ. اور بہٕ چھُس وٕچھان یَپٲرۍ صُبحٲے چھُ عمر فاروق کران قصد نیرنَس، اَپٲرۍ چھُ دۄہ شیطان نظرٕے دِوان ییٚمہِ وجہ أمِس نیرنٕکۍ اِرادٕ آبٕے یَپٲرۍ آسہِ نہٕ ژوٚن وٕچھِتھ نہ بیٛاکھو، یَتھ وَتہِ عمر فاروق صُبحٲے چھُ اِرادٕ کران آز چھُ مےٚ یَپٲرۍ یَپٲرۍ نیرُن، شیطان چھُ اَپٲرۍ اَپٲرۍ گۄڈنٮ۪تھٕے پَنُن پان دوٗر تھاوان، دِن بَر اِن راستو کہِ طرف دیکھتا ہی نہیں ہے، یہِ چھُ کمال. حضرت عمر فاروقن کیٛاہ عمر فاروقن چھُ کمال. حضور صلی اللہ علیہ وسلم فرمو قبرِ منٛز ییٚلہِ آسہِ ییٚمِس نہٕ اِنسان یی ترٛاونہٕ، قبرِ منٛز ییٚلہِ اِنسان یی ترٛاونہٕ أمِس یِم نقیٖرو مُنکر اور تِم کَرن أمِس سوال، تِم کَرن أمِس سوال. حضرت عمر فاروقو فرمُس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مےٚ تہِ گژھنہٕ یِم سوال؟ آ تۄہہِ تہِ گژھنو یِم سوال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. بہٕ آسہٕ پَنٕنٮ۪ن ہوشن تہٕ حواسن منٛز. آ عمر، اَمہِ ساتہٕ آسہِ اِنسان آسان پَنٕنٮ۪ن ہوشن تہٕ حواسن منٛز، تُہُنٛز چھَنہٕ کَتھٕے. فرمُونَس پُشناو کٔرۍ خۄدایَس، وَلہٕ مےٚ تَگہِ تِمن جواب، بَس اِتنا ہو کہِ بہٕ گژھٕ ہوشن منٛز آسُن، پھر وولوم جانے اور میں جانے. اگر تہِ تِم خۄداے سٕنٛدِ طرفہٕ چھِ خۄداے سٕنٛدِ قٲسِم قٲسِم، مگر ان کو یہ بھی پتہ ہے کہِ میں غلامِ مُصطفیٰ میں شامل ہوں اور بہٕ زانہٕ وۄنۍ تِمن جواب دِیُن. اور حضور ییٚلہِ عمر فاروق نیران چھِ، حضور صلی اللہ علیہ وسلم فرمو أمۍ میانیو صاحبو تُہۍ زٲنِو نہٕ عمر کُس ہو کُسا جان صلی اللہ علیہ وسلم. فرمونَکھ یہِ کَرِ واپَس پیاس کوسچن تِمن، تۄہہِ آوٕ سمجھ کَمن؟ ساروی کھۄتہٕ بوٚڑ معاملہٕ چھُ آخرت کٮ۪ن معاملاتن منٛز، سُہ گوٚو نقیٖرن مُنکر ہِنٛدۍ سوال و جواب. اَمہِ ساتہٕ گژھِ استقامت بخشُن کَرُن. مگر فرمووُکھ جانتے ہو زٲنِو نہ یہِ عمر؟ اہن حظ زانو. کیاہ زٲنِو حضرت؟ تُہی ؤنِو. فرمووُکھ یہِ چھُ تِمو صاحِبو منٛز ییٚلہِ أمِس سوال کَرن وٲلۍ دَپان وَن رۄبو کا ماتی نہٕ کا مان کُن نہ توٚکُر بیٚیہِ ہا کیٚنٛہہ حاضر لَگن جواب دینے کیٛاہ بَجاے یہِ وۄنۍ تِمن ہتور کاجو تۄہہِ کَتھ مےٚ سوال کران، مےٚ کیٛاہ حق رکھتا ہوں کہِ بہٕ کَرو تۄہہِ سوال؟ مےٚ چھُ پَتہ کہِ میرا خُدا کون ہے، ساری زِندگی مےٚ اوس یہِ عبادت مےٚ گُزار کِلایا ہو، تُہۍ ؤنِو تُہُنٛد خۄدا کُس چھُ، تُہۍ ؤنِو تُہۍ کَمہِ طٔریٖقہٕ چھُ، تُہۍ دِیِو مےٚ جواب. اور حضور صلی اللہ علیہ وسلم فرمو اس کو اسی پہ چھوڑ دیا. اتنے سارے عروج ہونے کے باوجود اے ابو بکر سورے کر بچانے ناو، مگر اکھ رات کر میانہِ ناو
اور روحانیتن کم پر دتن میں کھول میں نے کیا دیکھا
میں کیا ہوں یہ میں جانتا ہوں اولین و آخرین میں سے کچھ باقی نہ رہا یست نائن چشمن لیگر مشاہد انتر آمائی وہ عرش کا معاملہ تھا یار یار سے مل کے گیا تھا تو یار نے اپنے دست قدرت کو یار کے سینے میں رہنا رکھا آج دوسرا یار گارے سور میں اپنے یار سے مل رہا ہے یہ بھی یار نہیں ہو میرا آج بچی ٹھنڈک سینس مس اجمس آج اسی سینے میں ابو بکر صدیق اپنا ابو بکر صدیق آج اسی سن مبارک کو اپنے سینے کے ساتھ لگائے رکھا ہے آج جو ابو بکر صدیق پنی سینس پر تھومت حضرت رسول رحمت سرنار فرماوان حضرت حضرت اولی حضرت حضرت مشایخین ازام یا اہلیان تصور فرماوان سینس پر تھون سوئی رسول رحمت صلی اللہ علیہ وسلم سرنار سینس پر تھون سوئی حضرت ابو بکر صدیق کے فرماوان فرماوان میں نے وہ کچھ دیکھا وہ جانا جو میں اس سے پہلے نہ دیکھتا تھا نہ جانا بس جو میرے فاروق کو استاوی کران عرض ابو بکر صدیق جتنا یہ رات کیوں اس رات میں آپ نے وہ راز حاصل کیے جو رات امت میں کسی کو حاصل نہیں اے ابو بکر یہ رات کی میں عرفان اجلاس بھائی کیا عشق اجلاس عرفان اجلاس ہے مجھے تو میں پوری زندگی کے اعمال آپ کو دے رہا ہوں آج رات بس کیا اس کی ہوں اس میں ابو بکر نے وہ کچھ جانا جنس کیا کہیں جنس دفعہ نے سے چھپا کان سین ادار بات پر شکرہ زورمان کیا کہیں چھپا کان سین ادار سین اور تمہیں کیا چاہ سن تمہیں چاہ سن کتاب کھول لے تمہیں چاہ کلم آسان کھول لے اور کسے یا لیتنی لوگند شارن من شار ابا بکر صدیق اے کاش یہ سینہ مبارک اس پر آرام پر دید روانسن حضرت رسول خدا اے کاش اے عمر سہار ساکر عمر کیا سہار ساکر امی سینہ مبارک آکھ یازی موری بار امی سینہ مبارک آسان منظور اکاش کو عمر نہ ہوتا اپنا زور پا مجھے بنات اکاش کو عمر نہ ہوتا جانسا ابو بکر صدیق دنیون سینک اکموئی با کہ تجھ بے تیرا بے بھی آرام کرماتا یہ چھو میں پاورو خانت مانگے بنات کے یا چھو کوئی جان مرابا کلومیٹر لچ بھائی مرابا کلومیٹر یوں حاکم چھو بنات بے غوثنی حکومتا زورت بے غوثنی عدالتا زورت بے اوس ابو بکر صدیق دنیون یہ اکموئی مال اگر میں ملیا یہ میرے لیے کافی تھا کیونکہ یہ وہ سینہ ہے اور سینہ کے بال ہے جب پر آرام کر رسول رحمت صلی اللہ علیہ وسلم اور یہ آرام اس نے آرام کے یوں اس نقش بندی سلسل کے طریقوں میں کیا تھے چوتھا سلسلہ میں چھ نقش بندی سلسلہ یہ آگر چھ ابو بکر نے نقش بندی سلسلہ کا خوش آبرو ابو بکر نے دیکھ رہے ہیں اور نقش بندی سلسلہ میں یہ ڈاکٹر مسنا تصور کے ڈاکٹر مسنا یہ کہ آپ
مريد كاري بيرس كن توجه اور بير كاري مريدس كن توجه اور توجه میں ہی ایسا مقام اسے عطا کیا جائے یمن مقام اور تقام المستعیلائز یہ عرفانی مقام علمی مقام تصوفی مقام حقیقت مقام یہ پیر جو قرار توجہ کرنے سکت مرید سکت اور مرید جو قرار پیر سنس پچھت کن توجہ اور نظرو ہی نظرو ہے آگو نا آگو قطو قطو چون بھی آگو اچھو اچھو چون نظرو ہی نظرو میں یہ جو آتا اور مرید تحت مقام اس جو مقام بڑے بڑے ریاستوں کے بعد بھی حاصل نہیں ہو سکتے اور ابو بکر اور تیمونی دوہل لگاتار محب مشاہدہ قفل حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم اور حضور صلی اللہ علیہ وسلم بظاہر آرام فرماوان کانا آمد قلبی ولا اکتام عینی ولا ایمانی قلبی یاد تھی جب یہاں یو صحبو یہ بسان پر آرام آس فرماوان تو اچھو آسان بچو شنگی بچو تو شنگی تو آسان کیا یہ چھو آسان نمج چشمانی مبارک چم آسان تھائمز پیر چشمانی مبارک چم آسان تھائمز پیر قلبی مبارک چم تھا یہ پوچھ آسان میں بھی تھیس یہ پوچھ آسان چھو بس وہی بیدر ہینگیس حال اسمان اور اس طرح چشمانی مبارک چم آسان تھائمز آتی چکے مراد کیا کہ اُلٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق پیر اسنی شکنہ اس کا سامنا سے بزرگ اسنی شکنہ پیر بھی آم بزرگ اسنی شکنہ یہ دل سے کیا ہوا لگا ہے بسیار ڈاکٹر چھو ڈاکٹر اسنی شکنہ سے سچو تلان سپل سو کیا تھا ہم کنم از بران یا پوری بچان یا پوری بچان یا پوری بچان پوری جوان دل جن بھی اور اس ساتھ حضرت علی کا ساتھ اس ساتھ رہبر اس کا ساتھ حضرت ایک بار جو محمد سوشان ساتھ کرا صحیح سوشان ساتھ دماغ دام یو چشمانی مبا دام کے لیے چھپے وہاں چشم تھا یہ بچنا سے کہا بوزو بچنا سے کہا مانو بس بات کرتے ہاں سیدھا ان ساتھ کیا آج بچنا آسان اگر ظاہر آسی بچن تو آپ تو چھو ظاہر بچن تو انچنو آئے چشمو کھولی اگر بوئیتن آسی بچن ان ساتھ چھو گوان چشمو کھولی کہ وہ لکی ہی چال چلتے ہیں دیوان گانے شے آنکھوں کو بند کرتے ہیں حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم ہوتے چشمانی مبارک بند اور چشمانی مبارک بند مطلب تھونے کو باطن کی طرف دیکھنا اور پرد کو ایک چیز بچن اور شیخ از نقش میں یہ سلسلہ سمجھو یہ پیر ہی نا پنیا سا مرید سا کھاک پر جنس پر کارمس پر تو یہ معاملہ کیا جاتا ہے سچو مرید از بوش کے لیے رکھا اور آنکھیں بند کرتے ہوئے یہ تریم روز روز زور پم بجے لونس لونس کے ساتھ سن آلو یہ تریم روز روز ابو بکر صدیق چشم چشمانی مبارکن کیا اس قالے چھ زور چھ رحمت و فرمود صبح اسمان گیا رہا اس لیے ابو بکر چھ فرماوان اے کاش کافر نہ کافر لوگ نہ جاتے اے کاش ہم کو کافر روزتان روزا یہ بھی کہے میں روز ہا مراد ورکن اور میں گسا مراد حاصل میں روزا پامن مراد اور دیکھن مراد چھ مراد پیرس اور میں گسا مراد حاصل اور ابو بکر کو یہی سوچ کے ہوئے آنکھیں نم ہو رہی ہیں اے کاش کو شاسی کاش کامل پیرس سوچ بیت اور یہ کوئی کتر آسل ہونا ابو بکر جی لے دل میں عرض گزار ہے پروردگارا کہ یہ رات ہی ختم نہ ہو اور یہ ساتھ ہی ختم
کری گوارا سینس پچھ محمد رسول اللہ ولی جنا انام پن کرا فرماوان کہ میچ عرفان چاوا اور کون چاہے کوسی اچ اس کی اندر میں تھاؤ تھار بس رسول رحمت صلی اللہ علیہ وسلم کو جی چشمانی مبارک تو ابو بکر کیا سوچ سوچا ابو بکر کیا سوچ سوچا کہ نہ یا رسول صلی اللہ علیہ وسلم کیا چچے نہ پتہ دبس کیا کیا جا رسول صلی اللہ علیہ وسلم تمہیں یہ سوچن کہ اے کاش کہ یہ جو وسے یار ہے یہ ساتھ ہی ختم نہ ہو اللہ تعالی ہم سوز میری جبرائیل تمو فرموی یار اے ابو بکر روز تو راج چچیا وسائے یار ہم پھرا پچھے چکا اللہ تعالی جی فرماؤ ابو بکر روز راج روز راج اللہ تعالی نیو فاصلہ آج کے بعد نہ ازل سے یہ تم سے جدا بدیم گوتیش تھا اور ابو بکر میں اور ابو بکر ہاتھوں میں ہاتھ لیے خدا کی طرف جھکنے لگے سبحان اللہ یہ من جائے نا ابو بکر سے دیکھ کر کہ وہ جو رسول رحمت کی سینے سے روئی مبارک اس نظر رسول پاک کی سینے روئی مبارک اس مال گیا ابو بکر ان یارا کا متغیر اللہ ابو بکر سے کیا دلیل روئی مبارک اس چھو نباسانی ہوئی متغیر حالت ایسا کہا چھو نا سوچان آسان ایسا چھو نا روئی مبارک اس ایسا چھو نا کچھ سیوان اکی کچھ تو ہے جس کی پردہ دارے مالا گیا ابو بکر اور سے کیا دلیل ابو بکر ان یارا انا سوچانا چھ یا رسول اللہ کیا چھ سوچان سوئی ہس کال چھ دلیل سبحان اللہ سوئی کال دلیل بندو سوئی کال دلیل کوس دلیل حضرت اب تک تو یہاں گار میں تھے اب نکلنے کا موقع آ رہا تھا یوت ساتھ تھا کہ میرے یوت ساتھ کہ کوئی ابو بکر صدیق اور یہ کی کلام تھوڑ فرموس رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمونس آلا پردے چچو میں یک پکی روی یہ میں کال اللہ تعالیٰ ہم دونس احمد آسنا روی دونس تیل آگے کال چکا جو میں نے کال بتائی تھی چو وہ سک میں سوئی سا آسک میں سوئی یہ تیل جب یاد چو وہ سک میں سوئی زجیز کری کسی آتا میدو تو زجو تھوئی رزوانی اکبر ابو بکر صدیق کو فرموس مر رزوانی اکبر رزوانی اکبر کی حض ہو رزوانی اکبر فرموس قال اللہ یو ایو میں کہ خدا اس رزوانی اکبر کیا ہوئے رسول اللہ تو فرموس میں دیو ایو مرمجی کارس رزوانی اکبر ہے جب باو ابو بکر مگر رزوانی اکبر گو کیا اللہ تعالی تجل تجل تجلی للمؤمنین آمدن ولی ابا بکر صدیق
صالحان يلي كائنات موجود سارني اولين انت اخرين سواي پیغمبران تمن دتون اك بان سوي ابو بكر الصديق ابو بكر الصديق شورن بي با ها تمن آو عام خاص عطا کر اے ابو بكر چاوي کائنات سندر باجه پیغمبران چاوي خاص خاص عطا کر یہ کسی اور کو نہیں ملا یو ہی کو فیض آ گیا ها یہ کوئی تو کاؤنسل بھی ہے کوش پیغمبر اس نے جو رضوان اکبر ناصر میں کوش صاحب سے سوا اے ابا بکر صدیق آپ کو ازلچ یہ کشن آخرتچ جہاز یہ برادری ہم نمی یاد تجب نہ جو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے جس میں پہت ملک عرض کرو مگر تاکر آئینی میں پر تھوڑا بہت کھا کرنی کہ میں نے چھوڑا تھا مگر یہاں سے کیونکہ بات اگلی چیز اگلی مرحلے کی طرف جائے گی ویلکر بتا تھوڑا بہت وضاحت یہ کی مسلس کاتی مسلس رضوان اکبر اسمچ نیوان خاص فیض اور خاص فیض انمان چو اک فیض ابو بکر اوست رسول خدای اس تک سوئی کاتی عالمی ارواز ایک دوست رسول رحمت صلی اللہ علیہ وسلم کران عالمی ارواز کات اللہ ستر بیرابی کو کالو بابو کی مانگو فرمانس ابو بکر جمع تمیش میں پتا دوکس وقت پردے تھو تو دوکس یلی ستاکی ہوئیس تاکی رائی اک جا نبوت اور صداقت کے اپنے معاملات ہوا کرتے ہیں ان پر نبوت جو آگر رسول رحمت صلی اللہ علیہ وسلم صداقت جو آگر حضرت ابا بکر اپنے اپنے ڈپارٹمنٹ کے اپنے اپنے حالات اور معاملات ہوا کرتے ہیں تاول بچ مگر مے حس پہ تہس روی پاکس کو نظر تہ دو کالو بالا تہس بھی ماننا تو مے تھی ولت کالو بالا آج دچھن روت ابو بکر صدیق دچھن کنی روت معاملات کے یہاں سے ابو بکر صدیق کو بیان کی جو عالم ارواح میں ہوئے تھے آئے مبارکہ آپ سے تو یقینی کا چھو پوچھ نہ کرو پچ بلے تھوڑا بہت بیان ہے مگر تھوڑا بہت آؤ بھی یہ تو ہفتہ سمجھ بے پڑھنے سے کیا تھا موقع آئے مبارکہ آپ سے سورہ نور اس میں شاید سب سے ہدایت جو اس میں تمہید اس میں پڑھ دے اس دنیا کی بات کر رہے ہیں جب کچھ نہ بسا تھا محمد تھے کند نبی الواد مبین مائی مدین مگر ابو بکر صدیق کو تک لے لو ابو بکر صدیق کو تک لے لو فرماوان و من لم یجل اللہ له نور فما له من نور قرطبی تفسیر قرطبی اس میں جو آتا ہے مبارکس تشریف فرماوان اللہ تعالیٰ ون سر زور سو شکت سوئی اللہ تعالیٰ فرماوان سو انسان ون سوئی
يمسنا الله تعالى يمسنا الله تعالى پن خاص نور کر عطا تمس کا انقاد تمس کا کوئی تشای کا نور عطا یعنی یوس خدای ذل جلالن تھو نور روس ہاں اب دنیا بھی جمع ہو جائے اس سے نور عطا نہیں کیا جائے گا سچو یتوں میں تاکہ آشو نے آج آئے مبارکہ سے ماری تفسیر کریم خازے کے قرطبی صاحب قرطبی آپ تفسیر اجل لکھو لکھو چون قال انس بن مالک دبا حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ چھ روایت کرا فرماوان یم سات رسول رحمت صلی اللہ تعالی علیہ وسلم بعد آئے من نور یم آئی نور پہ قود کر اور ان کو نور کا بنایا گیا تھا خلق ابو بکر من نور ہی یا تو یوں پتے ابو بکر صدیق آو رسول رحمت نید نور پہ قود ابو حریرہ سے روایت چیئے میں آئی خلق اللہ من نور ہی نور ہی بکر اس خدا یل پہ نور پہ قود و خلق فرماوان ابو بکر صدیق بنو اللہ تعالی ہن میاں نور پہ کبھی تک کوئی نہیں کبھی تک وخلق عمر وخلق عمر عمر فاروق او بنام من نور ابو بکر صدیق سے نور سو و عمر سراج میں آئے لجنہ ابو حضرت عمر فاروق چھ جنتو سوم جنتو علی کا پوچھو ہاں کیا چھ حدیث مبارک اور نبی فرمو بابا او صلی اللہ تعالی پانی نور پہ ابو بکر آو بناون میانی نور پہ یہ چھ سم حدیث مبارک اپ حدیث مبارک چھ حضرت علی اس متعلق فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم انا والی من نور الواحد وات یون علی اشتریک آکے نور پہ خواد گوم نوری کی تیرے نسل پاک میں ہے بچہ نور کا تو ہے آئینے نور تیرا سب گرانا نور کا علی المرتضی نے کیا فرماوان ابو بکر کے آؤ میانے نور پہ خواد عمر کے آؤ میانے نور پہ خواد کرنے یہاں روایت چاہیے پتہ ہوئی خود کیوں پیس پاس فرماوان پریس ہر کا مومن خاتون ہر کا یہ آئی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ سے نور پٹ ہوا بے من یہ کہا مومن خاتون ان کے دنیا آسمان سے ان کا بھی نور پٹ آئی بات کر ابو بکر بھی نور سے پیدا عمر بھی نور سے پیدا خاتون یاد ہے حضرت عائشہ تو صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بھی نور سے خبر کوش میں کسی شکال تھوڑا بہت کراس بازار میں دیجیے آپ منٹ ہے دیجیے میں ہاں تھوڑا بہت کسی شکال روایت جو آمد یہ تفصیل اس میں تو چھونا انسان چھو آمد بناو مے چھون کینو زور پاور کینو مے چھون کینو مے چھون مفسرین فرماوان یت مت مز یت دفن چھنا انسان اس گچھن ائی می لفظ مز چھو جبریل امین تن دو میوت تولان یہ کوئی انسان بناو چھو کامی مے چھو چھنا یت گوا گوان پوری یہاں آپ کا مقبر ہے موز میوت تکی آمز تولن یمس ما خدا رچن بات کوئی جائے پیٹ آئین میوت تولن یہ وار کی آخر ٹائم آس پریت کوئی انسان چھو جن حضور فرمو ما بین منبری و بیتی واتنے نہیں خدا کر زور والا ما بین منبری و بیتی روضۃ میری عاشق جنہ میں
حضرت عائشہ سے مجھ رہا مینس دبو یہ زمین زائن جانوری دنیاوی زمین کے یہ چھ جنتک اک زمین ٹکڑا آمد کولن یہ چھ یتک پائی وستا آمد گو یہ چھ زمین کمک کت اکل اردل جنن یہ چھ جنتک زمین ہان بس رسوار ونی تو خدا وات دائیں کمی زمین چھ کمی زمین چھ اور جنتک پریت کا چیز چھ نور جنتک پریت کا چیز چھ نور پود آم اب جان کر یہ ہرگی سے کیوں ضرورت فرمو کہ ترنوئی نور بلکہ سون علی کے نور سون عاشق صدیقہ کے نور گویا کہ یہ یارانہ اصل کا یارانہ تھا حضرت جبیر رضی اللہ تعالیٰ عنہ پتھر کو فرماوان رضی اللہ تعالیٰ عنہ بگوس اکہ دہ اکس عیسائی راہب نش اہم دوپ ث آمت مے دس مکہ پہ دپن ہے تک مہ کھا پیغمبر یہ ناؤ دس ہرا تک چون ایمان دپن اہم تون بہ گرجا گھرس مز اکس اتہ کڑن کی فوٹو اتہ کڑن کی دپن یہ چھا پیغمبر دپنس نا دپن یہ آدم پتہ ہو نا یہ چھا پیغمبر دپنس نا یہ چھو دپن یہ چھو پتہ ہو نا دپن یہ چھا پیغمبر دپن دپنس نا دپن نا یہ چھ ابراہیم اہم پتہ تون نس اہم چون نس بیس اکس گرجا گھرس مز دلائل النبوس مچ روایت فرماوان اتہ کڑن اک فوٹو یہ اکس فوٹو پہ زو صاحب اک صاحب اس کھڑا نند بون تو مے دپس یہ محمد مے وچ امس دامنس کھت کر فوٹو پہ تصویر پہ حضرت ابو بکر نے گویا ازل سے یہ یارانہ لگا ہوا تھا اب تک رہے گا صلی اللہ علیہ وسلم